نعرہ تکبیر وقت ایسا مشکل ہے جڑا وقت انسان ملے یہ ماتمیاں ملنگاں دا لنگر دا وقت ہے تے پنجا بارہ چودہ دے خالق دا نا ہر بلندی تو بلند ہے جڑے مومن آزاد اور لنگر پہ کر جو انہوں نے پتہ لگے کہ مجلس حسین جا شروع ہے بازے بلند نہ چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری وال نعرہ حیدری آل محمد دشمن تے لعنت آل محمد دشمن تے لعنت جہنا دی سین دے دشمن تے لعنت بے شمار پاک زہرا دے دشمن تے ضرور کیتا کرو ستر حج دا ثواب ملدا ہے مخدومہ کونائن دے دشمن تے لعنت جس جس دور دا جتا جتا کوئی آل محمد دا دشمن ہے اس تے لعنت صلوات آل محمد دی ذات تے فرض سمجھ کے بابا بلند صلوات پڑھو پانی تو منگاؤ سر پانی تو اتنا لمبا بھی نہیں پڑھنا اتنا تھوڑا بھی نہیں پڑھنا شام تک مجلس جانی ہے ہر ذاکر آیا ہے اس نے بڑی جلدی بڑی کاری بھائی صدق نے شوق نال تنویر شیخانے نو منگایا انہیں بالکل تھوڑا پڑھیا حسرت ہوں بانی دی بولو تو صحیح آ رہا بانی دی حسرت ہوں سال دی محنت ہوں آزادار نہ لڑنا نہیں چاہیے گرمی ضرور ہے بالکل انہیں تھوڑا پڑھیا ہے اصل اتنا تھوڑا بھی نہیں پڑھنا تو اتنا زیادہ بھی نہیں پڑھنا جتنا تھوڑے ذہن کی سماعت ہوئی اتنا حسین دے ماں دی حاضری ڈیوٹی ضرور کر سکوں تسا میرے وطن والے میں تھوڑا پوتر عزیز ہاں پر جنہیں قطع تلاوت کرنا چاہتا جڑے بندے مجلس سنائے ہو جڑے ذکر سنتے ہو انہوں نے گل جڑے ذاکر سنتے ہو بے شک مجلس آمن یا نہ آئے توجہ بھائی جان میں بسم اللہ کراں جڑے بندے ذکر سنتے ہیں تے پاک ممبر دی قسم ہے جڑا بندہ ذکر سنتا ہے وہ جنت حقدار ہوتا ہے توجہ ہے میں بسم اللہ کراں آباد رہو زندہ سلامت رہو چاچا جی اس بندے نال گل نہیں جڑا بندہ ذاکر سنتا ہے آؤ میرے ایک ورد ہے میرا وظیفہ ہے ملنگوں کی زبان پر کبھی تالے نہیں ہوتے جڑے علی والے بیٹھے ہوئے تھن سلام ہے آباد رہو ملنگوں کی زبان پر کبھی تالے نہیں ہوتے جس دل میں ہو ہے پنج تن کی وہ دل کالے نہیں ہوتے سولی پہ چڑھ کے میسم نے بتا دیا زمانے کو جو موت سے گھبرا جائے وہ علی والے نہیں ہوتے تیرے ہتھاں دی خیر ہوئے تیرے ہتھاں دی خیر ہوئے جی میں نو کراں بسم اللہ کراں آباد رہو زندہ و سلامت رہو بہت ہی تساں سونا سن دے پے ہو بے شک گرمی زیادہ ہے انشاءاللہ ولائے علی دے نشے ناون تے علی دا در پینے ہی نہیں کہ تھوڑی گرمی دور ہو جاسی اے سی چل جاسے توجہ ہے ذکر علی ہوئے جڑا دل وچ ٹھنڈک پھیلا ہے انجے گل میں بسم اللہ کراں جڑا دل وچ ٹھنڈ پیندا ہے اے ذکر ایسا ہے آؤ ڈسنا چاہتا نہ بادشاہ نہ وزیر زندہ ہے توجہ ہے نہ بادشاہ نہ وزیر زندہ ہے علی کے در کا فقیر زندہ ہے جڑے فقیر بندے بیٹھے ہو میں بسم اللہ کراں نہ بادشاہ نہ وزیر زندہ ہے علی کے در کا فقیر زندہ ہے علی کو چھوڑنے کا حشر دیکھ لے دنیا سقیفہ مر گیا غدیر زندہ ہے تیری کیا بات ہے تیری کیا بات ہے میں بسم اللہ کراں حسن سلام ہے حیدری آباد رہو زندہ و سلامت رہو میں بسم اللہ کراں جڑے بندے نو سمجھ آئیے جڑے بندے غدیر نو اپنی عید سمجھ دیں مومناں دے پہن نہ بادشاہ نہ وزیر زندہ ہے علی کے در کا فقیر زندہ ہے علی کو چھوڑنے کا حشر دیکھ لے دنیا سقیفہ مر گیا غدیر زندہ ہے تھوڑی کیا بات ہے آباد رہو زندہ و سلامت رہو دنیا تو مومن آزادار دا انتقال ہوندے تویز قبر وچ بندہ ویندے فرشتے آندے سوال کردے اے ماتم دے دن اسا ماتم کردے ہاں اسا کیوں کردے ہیں اس ماتم دا قبر جڑا اجر ملنا ہے آؤ میں دسنا چاہتا سانس لیتا ہوں تو جنت کی ہوا آتی ہے تیری کیا بات ہے تیری کیا بات ہے سانس لیتا ہوں تو جنت کی ہوا آتی ہے
دل دھڑکتا ہے تو ماتم کی صدا آتی ہے مر کے گیا قبر میں فرشتوں نے پوچھا اٹھاتا تھا علم تیرے کفن سے خوشبو وفا آتی ہے صدا وسو صدا وسو آباد رہو زندہ و سلامت رہو صلوات و آواز بلند پڑھو بہت بڑی عبادت ہے بابا زبلان صلوات پڑھو علی کی ولایت اللہ کی امانت جڑے ولایت قائل ہو جڑے اقرار کر دے ہو علی کی ولایت اللہ کی امانت اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی توجہ ہے میں بسم اللہ کہنا علی کی ولایت اللہ کی امانت اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی لائی مجلس پہ چل دی ازاداران حت بن کے اپیل کردان دشمن علی سے تعلق نہ رکھنا اس جرم کے مجرم کی ضمانت نہیں ہوتی تھاڑی کیا بات ہے تھاڑی کیا بات ہے بسم اللہ کرا آباد رہو زندہ و سلامت رہو جڑے بھرا میرے پیچھے کیمرے تو پیچھے بیٹھے ہو مہربانی کرو ذرا ہی تھکی آ جاؤ میں بسم اللہ کرا نالے کیمرے دگی ہو سو آندے سال تصویر تھڑی آ جیسے پتہ لگے سے مر بنجے جوک بنا بندے تو فوٹو بڑے شوق نال بنوائے دے ایتھے زاکر دے سامنے بہنا زاکر دے اگو ببی ہے نا تے جڑا فرانٹ تے باندھا ہے نا اس آزادار ماتمی دیا جنت اچھ فرانٹ سیٹ ہونے توجہ ہے پیچھے بانا لوگ کے بانا تھا سا اون امامہ نو منیا ہی نہیں توجہ ہے بھائی جان کہ ساڑا سار جھکا ہوئے اسا سار بلند کر کے آدھے علی حق ہے بولو تو سیار میں بسم اللہ کر رہا اسا اون نو منیا ہے جنہ نو اللہ بنایا ہے یہ دنیا جنہ نو ووٹا دا بنایا ہے بطن آلیا جنہ نو اسا بنایا ہے وہ پانچ سال عزت نال اس حکمرانی نہیں کی تھی توجہ ہے جنہ نو اللہ بنایا ہے انہ دا بھائی جان قرآن چ ذکر ہے جنہ دا اللہ بنایا ہے اسا انہ نو منے جڑے ہادی پیشوا بندے امام بنا لیندے نا ہادی نہیں بنا سکتے میں بسم اللہ کرا ہتھا نو سلام ہے میں بسم اللہ کرا بندیاں دے بنائے امام ہن ہادی نہیں بنا سکتے تم اس واسطے اپیل کیتی ہے اے سامنے جڑی بھائی جان آ جاؤ مہربانی کرو نوجوان ہے آ جاؤ بسم اللہ کرا اے خالی جا چنگی نہیں ہوندی لیکن اسی علی انہ ولی اللہ پڑھا نالے درمیان فاصلہ بھی چنگا نہیں ہوندا اسی بلا فصل دے منہ نالے ہیں اس واسطے کہ جڑی نماز ہو صاف چو جماعت نہ پڑھی جاندی ہے کندے دنال کندہ ہوئے تو اس دا ثواب جوانی راج میں جگہ لے ثواب زیادہ ہوندے اے عشق دی نماز ہے تے مر ونجنا جو فنا ہے زندگی دا پتہ نہیں صلوات انج پڑھو جی میں پانچ بار لے کے صلوات پھر بھی تکلیف کرو بابا سے بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات لله رب العالمين سيدنا درود پڑھو الصلاه والسلام على اشرف مرسلین نبی دی ذات درود پڑھو اما بعد فقد قال اللہ میں تھوڑے لگے دا پیا وہ ساؤنڈ والا ہوندی ڈیوٹی ہے پڑھدا ہی تے میں کھڑا اسی اودے وے دے اما بعد فقد قال الله تبارك
ذات درود پڑھا يا أيها الإنسان ما غرك ربك الكريم كريم ذات درود پڑھو سيدا دنا لين دا مل میں نہیں لایا فڑی سونی چپ دی قسم ہے کہا کھائے کس مقام دیا کھائے جڑا میرے مولا حسن امیر شام دے حاکم دے کول دربار چائن شام دا وسطہ موچی جندنا عبداللہ انہوں پتا لگا میرے مولا حسن امیر دی آمد بولو تو سیار موچی دا کی کام میں جتیاں بنائیں دے بولو جدا موچی عبداللہ میرے مولا حسن امیر دی نلائن پاک تیار کی تھی تیری زندگی ہوئے نلائن پاک تیار کر کے ادھا تل ادھو نلائن پاک تیار ہوگی ادھو میرے مولا حسن امیر معاویے دے دربار چاہت توجہ ہی نہیں تیری ادھا تل موچی عبداللہ موچی حسن امید جتی ہیں تاشے رکھے جڑا دربار دے کولا ہے دربان پہرے دارا چوکی دارا انہا روکی آئے انہا کیا کی دے وینے اپنا عطا پدا ڈسا ایڈی کا شناخت کروا ایمیں میرے مولا حسن امید جی میں بیٹھی آئے ایمیں دید دروازے تے پہیے حسن امید مسکرا کیا دے ان آمن دے اوتھنو پتہ نہیں آم بندہ نہیں حسن امید نو کرے تیری کیا بات ہے میں بسم اللہ گرا حتھنو سلام عزت آلیوں جنہ موچی کو لائے سجا پیر دے بو سڑے کے عزت آلیوں نلین پاک دے بو سڑے کے میرے مولا حسن امیدو عزت آلیوں سجا پیر چاہ کے انما دی آیت پڑھ کے عزت آلیوں پہلا پیر پوایا بولو تو سیا ممبر دی قسمیں وقت دوجا پیر چاہ کے پیر دے بو سڑے کے دوجا پیر پوایا حسن امید دی نلین پاک عبداللہ موچی چوم کیا دائے مولا میں پمائش نہ اپنائی گدا اے نلین انج پوری آئیے حسن امیر مسکرا پہ عزت آلے موچی دی آنکھے چک پا کے فرمینے رسن نیتا تو واقف ہے تیری کیا بات ہے حتن سلام ہے تو نیت نال بنائیے تو من پوائیے تا پوری ساڑے بار میں نو پوائے تا پوری تیری کیا بات ہے ساڑے بار میں نو پوائے تا پوری جڑے شام دی حاکم زر دینار توفے توائف ہیرے جوارا دیتی آئے وطن اللہ چاہ کے نلائن پاک دے بدلے اس موچی نو حسن امیر تیر مابی عزت اللہ حسن امیر دے پاس دے کیا جائے واقعی آئے تو امیر پیو دا امیر پترے اے سارے توفے تو سانجوتی دے بدلے اس موچی نو دیتیر عزت اللہ وطن اللہ حسن امیر موچی دے جائے بھائی آجر توفے دیتیر مابی دیا کے چک پا کے حسن امیر فرمائے دینے نالین دا مول میں نہیں لایا تیرے نیت دی قیمت لائیے اس مامنڈی نو سچایا کھائے اندھی گال پسندے میں کو بولو اندھی گال پسندے میں کو آئیے سائی فرمائے دینے اے ذری دولت تا کچھ بھی نہیں تے جیویں جتی ایس بنائیے مینڈا دل آدھائے میں لکھ دیواں اے ملک عدن دی شائیے اے میں یارے میرے وطن دا جی میں نہ اکر میں بسم اللہ کرا آباد رو اتنی گرمی تھوڑا سر حلا بنائیں کافی ہے سونا سن دے پہو توفے چاہ کے جڑا بی بی دے کول آئے ایمیں ایک برک کیس توجہ ہے عزت آلیا موچی عبداللہ دائے اے میرے مرشد دی نلائن پاک دا صدقہ فاطمین اے دسا تو کیڑا عمل کر دی رہی ہیں حسن امیر جنت دے سردار تینو سلام بھیجیا ہے عزت آلیا شاہ دے پاس دے کے بی بی آدھی ساری رات تو جتی سیندری ہے سلوات میں پڑھ دی رہی ہے توجہ ہی نہیں تیری جی میں نہ کرا میں بسم اللہ کرا حتن سلام ہے عزت آلیا مومنہ زوجہ عزت آلیا شاہ دے پاس دے کے آدھی ہے ساری رات تو جتی سیندری ہے سلوات میں پڑھ دی رہی ہے
كاري لانا تشا مدي هاكم تي مدي جوتي جمدي رحيا كيا بات صدا وصو دیکھو صدا وصو بڑا فکر كيا بات يا علي تھڑے نفیس مزاج جزينا رسلام قصیدہ بادشاہ علی سردار دی شان سامنا چاہندا کوئی منے تا بھی علی علی ہے وطن والے کوئی نہ منے تا بھی اے اسی چھڈ جائیے بولو تو صحیح یار کوئی علی بادشاہ دی شان فرق ہے بولو تے پوری کائنات منے پھر بھی علی علی ہے ذکر حیدر سے مومن کا دل کھل جائے گا بلکہ آنے والی ہر ایک مصیبت کا دل ہل جائے گا ارے کون ہے سرعام جو منافق ہے یا علی کہنے سے دونوں کا پتہ مل جائے گا حلالی حرامی دی پہچان ہے وطن والوں سارے بولو حیدری ختم قرآن دا ثواب ملدا ہے اپنے کولو نہیں میں پیادہ بیٹھا ہے نبیاں دے سلطان دا فرمان ہے جتھے بندے حلالی تے حرامی دی پہچان کرنی ہوے شناخت کرنی ہوے نبیاں دا سلطان فرمائے دے اوتھے میرے بیرا علی دا نعرہ لا کے چیک کر لویں کیڑا حلالی ہے کیڑا حرامی ہے سارے بولو حیدری صدا وسو آباد رہو زندہ و سلامت رہو قصیدہ اس دی زبانی سنانا چاہندا جڑا نبیاں دے سلطان دا نوکر ہے صحابی رسول ہے جن دا نام عمار یاسر ہے عمار یاسر میں قدر دانا پہ پڑھدا میں گھر پہ پڑھدا میں بدن تے پہ پڑھدا میں پھڑے مزاج طبیعت نو جاندا قدردان بندے بیٹھے ہو عمار یاسر تے مولا علی بادشاہ چاچا جی ویندے پہ ایک جنگ تھے اچانک عمار یاسر دے قدم رک گئے ایک وادی آئی جس وادی دا نام ہے وادی نمل ایک قرآن چے پوری صورت ہے نمل اے کیڑیاں والی وادی اتھے عمار رکیا انج بڑی غور دے نال ڈٹھا سی لنگر زمین و سامان علی بادشاہ عمار دے پاس ڈے گئے عمار تو رک گئی ہوئی ہے عمارا دا مولا میں اس واسطے رکیا اے جڑی کیڑیاں والی وادی ہے نا کوئی ایسا بندہ پوری کائنات وچ ہے جڑا پوری کائنات دیاں کیڑیاں دی تعداد ویسے تیری کیا بات ہے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں سارے بولو حیدری آباد رہو صدا وسو وطن والے کوئی پوری کائنات وچ بندہ ہے جڑا دسے انہاں کیڑیاں دی تعداد کتنی ہے علی مسکرا پے مولا لنگر زمین و آسمان حسنین دا بابا دین عمار تو صحابی رسول ہیں تو میں علی دا نوکر ہیں تو قرآن نہیں پڑھیا ادھے مولا میں پڑھیا ہے مولا فرمانے نے بات تو قرآن سورہ یاسین نہیں پڑھی ادھے مولا میں پڑھی ہے مولا فرمانے قرآن دا دل ہے سورہ یاسین وقت وند وچ اے نہیں پڑھیا وکل شائن آسین فی امام مبین میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ادھے مولا پڑھی ہے لیکن مینوں پتہ نہیں اے ایت اے پوری صورت کیندی شان وچ نازل ہوئی علی مسکرا پے عمار دی اکھ چک پا کے مولا فرماندے نے اے اس دی شان وچ پوری صورت نازل ہوئی جیڑا پوری کائنات دیاں کیڑیاں دی تعداد نہیں تینوں نال تے مادہ دسے میں علی ابن ابی طالب ہاں تیری کیا بات ہے تیری کیا بات ہے صدا وسو صدا وسو جڑا پوری کائنات دیاں کیڑیاں چوں نر تے مادہ دسے او میں علی ابن ابی طالب ہاں اس جا تے کھڑ کے علی بادشاہ دے قدم نپ کے جڑا قصیدہ مار نے پڑھیا ہے تھابا دی دھرتی پنی بٹیاں دا مجمع پڑھیے قصیدہ صلوات بابا دے بلند پڑھو ویکھیا بخت جگیندا صرف علی نو ویکھے بخت جگیندا صرف علی نو ویکھے
ਵੇਖੇ ਵਖਤ ਜਗੈਂਦਾ ਸਿਰਫ ਜਲੇਲਾ ਵੇਖੇ ਵੇਖੇ ਵਖਤ ਜਗੈਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀਲਾ ਵੇਖੇ ਵੇਖੇ ਵਖਤ ਜਗੈਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨਸਰ ਸ਼ਾਹ ਮੰਗਵਾਲ ਵਾਲੇ ਫਰਮਾ ਗਏ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਏ ਉਹ ਫਰਮਾ ਗਏ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਚਿੱਟੀ ਪੰਜਾਬੀ ਦੀ ਸਮਝ ਨਾ ਆਵੇ ਅੱਲਾ ਦੀ ਕਣਕ ਤਬਾਹ ਨਾ ਕਰੇ ਵੇਖੇ ਆਏ ਵਖਤ ਜਗੈਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਵੇਖੇ ਆਏ ਵੇਖੇ ਆਏ ਹੁਣ ਤਾਂ ਹਵਾ ਵੀ ਚੱਲ ਪਈ ਹੁਣ ਤਾਂ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਹਵਾ ਵੀ ਕਰਦੀ ਹੈ وقت جہاں صرف علی نام کے بعد خدا دے مدد کریں دا بعد خدا دے مدد کریں دا ہو صرف علی نام کے جیو جیو سارے بولو حیدری آباد رو زندہ سلامت رو میں بسم اللہ کرا بھائی جان اس دورے چ لکھے پڑے دورے چ اجے بندہ جہل لگے ودے بولو تے سی یار فرانٹ تے بہ کے تے وقت بندہ انج بھوے واتے حق تے نہیں نہ بندا میں بسم اللہ کرا ایدا تالے بندے یاد ہیں اس بندے نے اپنے پیر سلامت علی ان ولی لپڑ نالن امیر سلامت بندہ نے فلاں دا پہلا نمبر دوجا نمبر تریجا نمبر علی دا چوتھا نمبر بولو تے سی یار تیرے مزاج دی گل شکر علی دا تو چوتھا نمبر منیا ہے بولو تے سی یار شکر علی دا تو چوتھا نمبر منیا ہے آ میں دسنا چاہندا تیرے تے فیصلہ عزت والے ہو آ میں دسنا چاہندا پہلا نمبر کیندا ہے دوجا کیندا ہے تریجا کیندا ہے چوتھا کیندا ہے تیرے تے فیصلہ کیڑی گل پیانا ہاں بھائی اوت بدر دے جنگل بیلے اوت بدر دے او جنگل بیلے قسم خدا دے مشکل ویلے قسم خدا دے مشکل ویلے پاک نبی دا ساتھ نبھیندا پاک نبی دا ساتھ نبھیندا او صرف علی جیو جیو آباد جی میں بسم اللہ کرا آباد رو زندہ و سلامت رو پہلے بندے تو آخری بندے تائیں سارا دی مرضی ہے وات شیر پڑھیے بسم اللہ کرا عزت آ جاؤ جڑے ملنگ مزاج بندے بیٹھے ہو جڑے علی ان ولی اللہ دا قید بیٹھے ہو اس بندے تے بھائیاں نے فیصلہ ہے جڑا بندہ علی دا چوتھا نمبر او شیر سنا منا چاہندا کیڑی گل پیدا ہا بھائی او دے بدر دے جنگل بیلے بسم اللہ کرا ہائے دری آباد رو زندہ و سلامت رو اللہ دے نبی دا فرمانے افضل من عبادت سکلائن توجہ ہے میرے بھرا علی دی زراب سکلائن دی بندگی تو افضل ہے جڑی علی بادشاہ نے ضرب ماری کئی بندے آ دین میں بڑا تیر اندازا کئی بندے نے بڑا میرا نشانہ ہے کوئی بندہ نے میں بڑا تلوار زنیاں آ میں دسنا چاہنا اسا او شہنشاہ نو منیا ہے جڑا لنگر زمین و آسمان جس تلوار تے اللہ نے آسمانہ تو تلوار بھیجی جندے تلک شاہ مردہ بولو تو سیا شاہ مردہ شیر یزدہ قوت پروردگار او سلیل و سبھیان بہادر من دیا ہے کسی عام بندے نو بہادر نہیں من دے آو شیر سنونا چاہنا گر گر پیدا ہوئی افضل تھے گئے ضرب علی دے افضل تھے گئے ضرب علی دے کل نہیں بھولے پاک نبی دے سونی جگ
میں قرآن دا سواب یا علی حیدری آباد رو زندہ سلامت رو عزت آلے ہو آج چھوٹی جی گل ہوئے ساڑے معاشرے چھے بندے لڑ پوندے نے توجہ ہے بندے بھائیار بندے نوزے دے قتل کر چھوڑے نے آل محمد پنجاب 14 یو جے سبق سکھایا ہے کیڑا سبق سکھایا ہے او سانو سبق حاصل کرنا چاہی دائے آو علی کیڑا بہادر ہے علی بادشاہ کیڑا جنگ جو ہے علی کیڑا شہنشاہ ہے علی شہنشاہ کیڑا سخی ہے آو وطن رسنا چاہنا کیڑی گل پیادا ہاں بھائی جنگ تو بکھیرا پاک سخی ہے جنگ تو بکھیرا پاک سخی ہے کرم دی حد تھوڑی کیا بات ہے آباد رہو صدا وسو امام رضا دی پاک نہ رہن دا صدقہ مولا ہارنو بصیر اس کا تھا فرمائے میرے برائے کو علی نواب نعت پڑھی میں انہاں نو سنیا میرا دل چاہندا ہے کہ میں بھی جناب نو کالی کملی والے دی ایک نعت سنانا چاہندا اس سردار دی نعت ہے جے سردار دا فرمان ہے اولو ما خلق اللہ نوری سب تو پہلا اللہ نے میں محمد نور خلق کیتے وجہ بھائی جان بس سرکار فرماندے نے کن تو نبی آدم بین الماء والطین آدم دی مٹی ہوا پانی کوئی شے کوئی نہیں ادو تو میں محمد ہاں توجہ ہے اے بندے اعتراض کرندے نے اس دور وچ شیعہ دے ذاکر جڑے نے نا وہ کالی کملی والے دی تعریف نہیں کرتے اس اپنے علماء مولویوں تو سنے ہیں اے میری توبہ لکھ مجال خاکی بندہ محمد مصطفیٰ دی تعریف کاری نہیں سکتا بولو تو سیار کو بولو تو کوئی خرچ تو نہیں آتا بولو تو سیار یہ زبان کا کی فائدہ ہے جی زبان جھوٹ اچ بولے اے انہیں ووٹ ہونے نے تقریباً ہو سکتا مہینے دو ماہ چھ مہینہ بعد انہیں ایم پی ایم ایل دنال کینڈیڈیٹا دنال تو سب ہر ہر بولنا ہے تو ذکر علی چ نہ بول دے ذکر علی چ بولیا کرو بولن کا پتا تینو قبر چ لگنا ہے بولو تو سیار سارے بولو سرکار دا فرمانے سب تو پہلا اللہ نے میں محمد نور خلق کیتا ہے بندے اپنے مولویاں تو سنیا اسی کیڑی تعریف کر سکدے ہاں جن دی تعریف اللہ نے قرآن وچ کیتی ہے توہا یاسین مزمل مدثر تے کالی کملی والا کالی کملی والا کالی کملی والے دا رٹا لیندا ہے کملے نو پتہ نہیں کالی کملی والے دا رہنا تے مدثر دا نا ہی نہیں چاہندا اس نو پتہ ہے کالی کملی ایک کے مدثر اس واندے جن دے تھلے پنج ہوویں ہائے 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 کیا بات ہے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا آباد رہو میں جہلا چ نہ پڑھدا پنا ان پڑھا پڑھدا معرفت والے لوگا پڑھدا کالی کملی والے دا رکھے لیندا ہے مدثر مدثر چاچا جی اس واندے جڑے چادر دے تھلے پنج ہوویں توجہ ہے میں بسم اللہ کرا توہا یاسین سارے بولو حیدری اللہ نے قرآن وچو کالی کملی والے سرکار دیاں تعریفاں کیتیاں تے اساں کیڑی شے ہیں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے کیا تعریف کر سکتے ہیں آپ میں تین دسنا جتنی ساری طاقت ہے جتنی ساری بسات ہے اس بسات دے حساب نال اسی کالی کملے والے تھوڑی جی تعریف کرنے لیکن کالی کملے والے دی جتی دا صدقہ اسی جتی دی تعریف نہیں کرتے صلوات بابا سے بلند پڑھو یہ تو سامی محفلیں سن دے ہو ناتا بھی سن دے ہو وہ تو درود بڑا جھوم جھوم کے پڑھ دیں توجہ ہے تو تسی بھی عاشق رسول ہو نبی دے سلطان نو جو من دے ہو تو بابا دے بلند صلوات کالی کملی والے دی شان تے پڑھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تھوڑے سنن دی سبحان اللہ تھوڑے سنن دی سبحان اللہ سنن والے دی سبحان اللہ لائیو کیمرے والے دی سبحان اللہ سنی شیعہ دا مجمع
سبحان الله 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 کیا جان مدینے والے دی جے سچ پوچھدا تا عاشق ہے جے سچ پوچھدا تا عاشق ہے جیو جیو حیدری آباد رہو زندہ و سلامت رہو میں نو کرا بزرگان مولا سید کامل آج لاتا فرمائے وطن آلیو بھجان بندی آدین جڑا اپنے محبوب نو عرش مولا تے بلایا سواری دا کے انتظام تسا بھجان سواری ڈٹھیے تصویر عورت دی بولو تو سیار تصویر جڑی تسا ڈٹھیے اے نئی سواری اللہ نے جڑا اپنے محبوب دے انتظام کیتا ہے جبریل جی رب جلیل جلدی کر میرے محبوب نو آکھ جڑا اللہ پیغام گھنایا وطن آلیو جڑا سواری انتظام کیتا تسا میں جان دیو ذاکر گھر لوگ بیٹھیو او کیڑی سواری ہے کیڑی گل پیدا ہا بھائی آیا لے براک زمین نی اتے آسون عرش بری نی اتے حسن سلام ہے حسن سلام ہے اے دری آباد رو میں بسم اللہ کرا اے میرے وطن دا معیار ہے اے میرے وطن دا سٹینڈر ہے اے تھوڑا معیار ہے سنن دا وطن والا جڑا اللہ نے انتظام کیتا ہے او کیڑا سواری ہے او کس اللہ دا نبی عرش مرم میرا تے گئے عرش مولا تے گئے شب میرا دی رات او کیڑی سواری ہوا کیڑی ال پیادا اے لا مراد زمین لے اوتے آسو اے شبے زمین لے اوتے آسو عرش بری ہر قدم مبارک چمدہ ہر قدم مبارک چمدہ اسمان مدینے والدہ جیو جیو حیدری جی میں نو کرا میں بسم اللہ کرا تھوڑی کیا بات ہے ادھا تالے ہوں بندے بندے بھائیجان بندیاں دیا تعریفہ کریں دے توجہ ہے ان دی تعریف نہیں کر دے اسا پاگل جھلے نہیں جے تھوڑی جی وفا کیتی آلے محمد دے نال اسا دا جتیاں دے نوکر ہے جے دشمنی کیتی ہے اسا اون بھجان کچھ نہیں من دے بندے آنے پھلا بندے دے اے عزت تو تعریف نہ کرے دا تیرے تے ڈیپینڈے تیرے تے فیصلہ آم دسنا چاہدا او کیڑا صحابی ہے او کتنا پیارا ہے جن دی تو تعریف نہ کردا اتنا ساڈے تے تو کرے نہ شیعہ سرور کہنا دی تعریف نہیں کردے تعریف تو نہ کرے دا او شر چا میں دسنا چاہدا او کیڑا صحابی کیڑی گل پیا رہا بھائی قدم عمر گزاری ایڈتی داری نال بہائی جی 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 میں نو کرا میں بسم اللہ کرا حیدری بسم اللہ کرا اعتراض ساڈے تے تو خود گستاخ رسول ہے تعریف دنوں تو نہیں کرے گا آم دسنا چاہدا او کیڑا صحابی ہے جن دی تو تعریف نہ کرے گا جنہاں دا یونین کونسل اچ پیو کوئی نہیں انہاں دی تو تعریف بولو سیار آباد رہ زندہ سلامت رہو جے تھوڑی جی وفا کیتی ہے شیخ سلام نہ چاہدا او کیڑا صحابی ہے ہاں کیڑی گل پیارا قدمہ آباد رو زندہ و سلامت رو زیدے چاہے آکے اسا علی ان ولی لپڑ دیا ہے زیدے چاہے کے اتراز نہ کیتا گار سوالا کھاجیاں دا مجمع گدی ریکم دا میدان اٹھا دا بھیان پلانے لہا کے توجہ ہے پلانے لہا کے اللہ دے نبی نے ممبر بنایا
ممبر ارشان تو بھی آ سکدا اے جنہاں دے جوڑے آویں ممبر تے شاہ نہ آندا بولو تے یا ممبر ارشان تو بھی آ سکدا اے اللہ دے نبی نے بھیجا پیغام آیا جلدی کر انہاں دے اٹھا تو انہاں دے اٹھا تو پلانے لہا جنہاں دے شک اے بولو اٹھا تے بھیجا پلانے لہا کے ممبر بنایا ممبر تے بھیجا علی بادشاہ نو کول سڑ کے اشارہ میں کرنا اے سننا وی تھا اے ویکھنا وی تھا اے عزت والا بھرا نو کول سڑ کے اللہ دے نبی نے اشارہ کر کے انہاں سوال لا خاجیاں دے مجمع دے پاسے دے کے اللہ دے نبی جڑی گل کیتی ہے اللہ دے نبی فرماندے نے اے میری شان میری جان علی اے کل دا کل ایمان علی جی جی حیدری آباد رہو میں بسم اللہ کرا بسم اللہ کرا ان ہاتھوں سلام ہے یہ ہاتھ کسی دے محتاج نہ ہوئے عزت والا وطن والا اللہ دے نبی نے اشارہ کیتا ہے پھر علی دے پاسے دے کے اللہ دے نبی فرماندے نے اے میری شان علی میری جان علی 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 میری شان علی میری جان علی کل کل ایمان علی تو بغض علی وچ پھل گیا ہے تو بغض علی وچ پھل گیا ہے اعلان مدینے والے دا زندہ سلامت رہو معیار سماعت میں سلام ہے بہت لمبا پڑھ گئے ہیں عام مجلس نہیں سمیشی آئے بیٹھے ہو اس میں مکان دے منائے ہو جڑا 40 سال کھپی دی لتھی چادر نو رات رو جی میں نہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا ہائے کرن والے علی دی دھی تیری کوکا قبول کرے سوچا نہ کر میں ویسا مجلس ہو سی تو نہ ہو سی تو میں ذکر ہو سی آؤ وطن والے دسنا چاہتا اس مجلس وچ کون آدے نہ کتھوں آدے اس مجلس دے وچ آدے ہیں کچھ روح پر درد ملا آئے تے سجاد او بھیڑ کو گھن آندا ہے جدا شمر نے لٹیا دا آجے جی میں نہ کرا میں نہ کرا تسکین حسین دے سینے دی آندی پا غربت دا تاجے بیا شام دی ملکہ آندی ہے جیڑی چادر تو محتاجے میں نہ کرا میں بسم اللہ کرا کائنات چاچا جی کوئی ایسی بہن دکھا ہوے سکا بھیرا تے بعد دوجے دے بھیرا دی لاش تے آوے آئی علی دی دھی مٹی تے بہ کے رو منا لیا جیڑا آئی ہے نا کمینے بکواس کر کے دے ہر کوئی روئے ایک علی دی دھی نہ روئے جی میں نہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا بیرا دی محبت دے انجا کا بیرا دی الفت دے زیور پا کے علی دی دھی کی تھائی نہ آوے آ شام نہ رلنا علی دیاں دیاں اس پاک امام بارگاہ دی قسم چٹے دے شام ہائے میرے اللہ ہائے کرچا گرمی ڈاڈیے چٹے دے شام نہ آوے علی دی دھی دی جتی شام بیٹا بہ جا علی دی دھی دی جتی نہ شام آوے آ جڑا شام آئیے نا تو کیویں آئیے میں بسم اللہ کرا کیویں آئی علی دی دھی جتنے آزادار ماتمی بیٹھے ہو آدھا پیا چمٹھی رات دیا جا گیا سر تیج ڈھا شام دے بہرو آیا کئی لکھ گئے راوی اوترا ایڈے پورے کھڑیا رہیا جی جی عربی چمٹ رات دیا جا گیا سڑی تیج ڈا شام بارو آیا کئی لکھ گئے راوی اوترا ایڈیے پورے کھڑیا رہیا زا زا بلاوی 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 جی
كمينه بكواز كارجي ادنى جابزار نيسجي دربار نيسجي ومتي دبكر ونالي ادنى نكال نكلكر نالي نيا جابزار سجي دربار سجي وطنالي مدينه كربار كرا علي ديدي وتي ايجتي عمرنا لغني مدينه جتي بندر او جوانی را جوانے اعلان ہویا ہے باغی آگیاں کمینیاں شام دی اور دا مکان دی چھتا تے چڑیاں منبر دی قسم ہے علی دی دھی دے کی دے بھیا جڑا استقبال کیتا جڑا رش بھیڑ ودھی ہے علی دی دھی میری علی حسین غیرت اللہ پتر دے پاس دے کے بی بی آدی کیوں واد گئی ہے بھیڑ بازار دے وچ تے میں کو عابد پتا دسائے کہ امکن پہلے اوئی شہر دے وچ مہمان کدا کدا نہیں آ ماتم سونا لگ دے ماتم سونا لگ دے جی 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 تے ساڈے کپڑے آسان دے کفن واگو تے اتھے گاہن رنگ بدلائے او جی اک تھا سہی او بازار دے وچ جان پئیے فضا فضا لدی ما آخری وین منبر پھر آن دے آخری وین جی جی میں نہ کر او میچی دے بے کے رو منا لیا وطن لیا اے تو مڑی زہر میرے آقا سجاد نال گل گیت ایک سوال مڑی زہر سکینہ کیتا بی بی آدی پپی اپا ایو شام ہے میرے اللہ ایو شام علی دی دھی بولی نہیں دو جی واری آدی پپی اما منو ڈزا ایو شام علی دی دھی بولی نہیں جدا تری جی ویری منی سینا کا پپی اما منو جواب نے دی اندی میں یتیم اور منا لیا میری سائن دا مکتا ماما دلگا ہے رو کی علی دی دھی اکل مار کیا دی کیوں وال وال میں کنو پوچھ دیئے تے اگے میں کڈشا میچی آئیا او جی میں مر لیا او بازارا ویچی جر لان نہ کہے کہے دیا جا بی بی آدیے میں بابا علی نزے میں آئے کوئی شاہ پہ سنی دی